آہدا، او توں کون ہیں؟ سبحان اللہ۔ میرے آقا دا صحابی آہدا، میں محمد دا نوکر۔ سبحان اللہ۔ میں محمد دا غلام ہاں، میں نبی دا قاصد بݨ کے آیا ہاں، میں آمنہ دے لال دا خط چا آیا ہاں۔ جنہاں خط ݙتا ہے صحابی رسول مسیلمہ آپ تے لعنتی اݨ پڑھ ہئی، نال ہک حواری ٻیٹھا ہا، جواری ٻیٹھا، اونوں آکھیا، توں خط پڑھ۔ پہلے جملے جنہاں نبی سائیں لکھے، فرمایا، توں دجال ہے، توں کذاب ہے۔ مسیلمہ آکھݨ لڳا، مسلماناں دے نبی، میرا نک مڈھوں کپیا۔ میرے پلے کے رکھیا مسلماناں دے نبی؟ میرے حواریاں دے سامݨے میری عزت تاں مک ڳئی۔ اے لعنتی بڑا غضبناک ہویا۔ حضرت حبیب بن زید نوں آہدے، حبیب، جیڑھے ہتھ نال محمد دا خط چایا، میں تیرا ہتھ کپ ݙیساں۔ میرے آقا دے صحابی ݙوجھا ہتھ اڳاں چا ودھایا۔ آہدن، مینوں موت دی دھمکی ݙینا ہے، مینوں شہادت دی دھمکی ݙینا ہے۔ جیڑھا صبح ہوندی ہے، جیڑھے اٹھیندا ہے، ایویں آسمان والے پاسے منہ کر کے آہدا ہے، اللہ مینوں بستر تے موت نہ ݙیویں، اللہ مینوں موت شہادت والی ݙیویں۔ مینوں موت دی دھمکی ݙینا، جیڑھا روز شہادت دی موت منگدا ہے۔ سبحان اللہ، ہور اچی سبحان اللہ۔ اے مسیلمہ دا ہے۔ حبیب، نکے نکے ٻال نہیں، خیال کر۔ صحابی رسول آہدا، جݙاں میں محمد دا خط چا کے ٹریا، نبی دا قاصد بݨ کے آیا، میں اپݨے 13 ٻالاں در مڑ کے ہی نہیں ݙٹھا۔ اے آہدا، میں تینوں سونا ݙینا، چاندی ݙینا، ہیرے ݙینا، جواہرات ݙینا، درہم ݙینا، دینار ݙینا، محمد دا کلمہ چھوڑی۔ میرے آقا دا صحابی آہدا، مسیلمہ کذاب ہا، توں کل وی لعنتی ہاویں، اڄ وی لعنتی ہیں، تا قیامت لعنتی ہیں۔ تیں جھوٹا دعویٰ کیتا ہے نبوت دا، میرا محمد سچا نبی ہے، میں تیرے اتے لعنت کرینا، میں تیرے سونے تے لعنت کرینا، میں تیرے چاندی تے لعنت کرینا، میں تیرے درہم تے دینار تے لعنت کرینا، میں محمد دا کلمہ نہیں چھڑیندا۔ اس فقیر سید نے بڑیاں آفراں ہوئیاں جو 35 لکھ ہک جا تے لینے آئے۔ 10 ݙینہہ پڑھ تے 10 ݙینہاں اچ کروڑاں کٹھے کر ونڄ۔ میں کہہ رہا کرو، تینوں کروڑاں قبول ہوون، مینوں امی عائشہ دی غلامی قبول ہووے، مینوں صدیق اکبر دی غلامی قبول ہووے، مینوں فاروق اعظم، عثمان غنی، مولا علی، میرا پیر امیر معاویہ دی غلامی قبول ہووے۔ وکے او، جھکے او، جیڑھا مال ویچ کے آوے، میں تاں چھوڑ کے آیا۔ میں اولاد چھوڑی اے، میں بیوی چھوڑی اے، میں ٻچے چھوڑے، میں امی تے ابے نوں چھوڑے، میں بھیݨیں بھراواں نوں چھوڑے۔ 6 مہینے میری اولاد میتھوں جدا رہی، 6 مہینے بعد ولا آیو وی۔ الحمدللہ اس ٹائم میرے خاندان وچ پہلا بیٹا میرا حافظ قرآن بݨیا ہے۔ ہݨ الحمدللہ رابعہ پڑھدا پیا ہے، کتاباں پڑھدا پیا ہے، اور ٻچیاں چوں میری بیٹی الحمدللہ قرآن دی قاریہ بݨ ڳئی۔ اللہ توں دعا منگی ودا، اللہ جیڑھی زندگی رکھی ہے، ہݨ دین دا کم لویں، بے دینی دا نہ لویں۔ تیرا ایہو ضلع مظفر گڑھ، ڈھوری اڈہ دے قریب 353 چک، کافی ہندو ٻیٹھن اتھے۔ الحمدللہ 2017 توں لے کے ہݨ تک 100 توں زیادہ ہندوواں نوں کلمہ پڑھائی کھڑا، 100 توں زیادہ ملنگیں نوں پڑھائی کھڑا۔ ویڈیوز میری I D تے موجود ہن، ویکھ لوائے۔ میرا کمال نہیں، میرے مالک دا کمال ہے، میرے مالک دا کمال ہے۔ میں آکھاں نا، میں تے بڑا تیر مارے، نہ، نہ، اللہ جݙاں دین دا کم لوݨا چاہوے، جیندے کول لے لوے۔ رب دین دا جھنڈا چواوݨا چاہوے، ابابیلاں توں چوا لیندا ہے۔ رب دین دا جھنڈا چواوݨا چاہوے، لنگڑے مچھر توں چوا لیندا ہے۔ رب دین دا جھنڈا چواوݨا چاہوے، قبیلیاں توں چوا لیندا۔ حضرت حبیب بن زید آہدن، مسیلمہ، میں تیری غیرت تے لعنت کرینا، پر محمد دا کلمہ نہیں چھڈݨا۔ حضرت ابوبکر صدیق دے دور وچ کئی لوک مسیلمہ نوں جیڑھے منیندے ہن، او ایمان لے آئے۔ ول انہاں صدیق اکبر نوں ݙسیا، فرمایا جو جݙاں حضرت حبیب بن زید مسیلمہ دی عدالت وچ ڳیا ہا، ایویں او ٹکڑے ٹکڑے کمینے کرݨے شروع کیتے حضرت حبیب بن زید دے، تے ہر ٹکڑے چوں ختم نبوت دی آواز آئی۔ حضرت حبیب بن زید مدینے والے پاسے منہ کر کے آہدے ہن، آمنہ دا لال، میں اڄ تیری ختم نبوت توں قربان پیا ہونا۔ آمنہ دا لال، قیامت والے دن حبیب دی شفاعت کرے۔ سوہݨا محمد ہا، میں تیری عزت دی خاطر کٹیندا پیاں۔ اللہ دا بندہ، ختم نبوت دا جھنڈا چاوݨا نبی دی سنت ہے، ختم نبوت دا جھنڈا چاوݨا صحابہ دی سنت ہے، ختم نبوت دا جھنڈا چاوݨا صدیق اکبر دی سنت ہے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ اور جنگ یمامہ، اے مسیلمہ نال لڑی ڳئی۔ تے بڑی لمبی تفصیل ہے، میں دریا نوں کودے بند کرینا۔ توجہ، اس مسیلمے دا سر کئیں کٹیا ہا؟ میرے پیر امیر معاویہ کٹیا ہا۔ سبحان اللہ۔ اے وی پکا ونڄو، ایندا سر حضرت امیر معاویہ کٹیا ہا۔ اور اس جنگ دے اندر، تو اس جہاد دے اندر کم و بیش علماء نے لکھیا ہے، 1200 توں لے کے 1300 تک صحابہ شہید ہوئے۔ اور نبی علیہ الصلوٰۃ والسلام دا جیڑھا 23 سالہ دور نبوت ہے، اس دے اندر 280، 82 صحابہ شہید ہیں پورے 23 سالاں دے وچ۔ لیکن اگر ڳل نبی دی عزت دی آئی ہے، 700 بدری صحابہ شہید، بلکہ 70 حافظ قرآن شہید ہوئے، 700 حافظ قرآن شہید ہوئے اور 70 بدری صحابہ شہید ہوئے۔ اور اے وی پکا ونڄو، 1300 صحابہ صرف ختم نبوت۔ مولانا غوث ہزاروی صاحب قائد رحمت اللہ علیہ، سکا پتر بیمار ہئی، حضرت دوائی پلیندے کھڑوتن، پتر زندگی تے موت نال پیا لڑدا ہے، زندگی تے موت دی کشمکش اچ۔ ٻاہر ہک بندہ آیا، دروازہ کھڑکایا، حضرت ہزاروی رحمت اللہ علیہ ٻاہر آئے، آہدن جوان کیویں آئے؟ جوان آہدا مولانا کتاباں چاؤ، قادیانیاں مناظرے the challenge کر ݙتا ہے۔ آکھے ہے کوئی محمد دے منݨ والا آوے ساݙے نال مناظرہ کرے۔ انہاں چیلنج کر ݙتا ہے، کتاباں چاؤ، قادیانیاں نال مناظرہ کرݨے۔ مولانا آہدن بھائی اتھائیں ذرا دروازے تے رک، میں ویندا پیاں تے ہݨے آندا پیاں۔ مولانا بیگ چایا، کتاباں پاوݨیاں وی شروع کیتیاں۔ گھر آلی آہدی ہے جیویں خیر ہے، کݙاہیں جلسے تے ویندے پئے ہو، کݙاہیں تقریر تے ویندے پئے ہو، پر پتر دی اے حالت ہے، تساں کݙے ویندے پئے ہو؟ مولانا ہزاروی آہدن جلسے تے نہیں، تقریر تے نہیں، میرے نبی دی نبوت نوں ڈاکو پئے ڳئے، میں نبی دی عزت دا دفاع کرݨ ویندا پیاں۔ نعرہ تکبیر، سر بکف سر بلند، ای نہیں تھیوݨا۔ سر بکف سر بلند، سر بکف سر بلند، پچھلے، سر بکف سر بلند۔ تہاݙی سلام، تہاݙے جواب۔ مولانا کتاباں چائیاں، بس تے آ چڑھے۔ پچھوں ہک جوان دوڑدا ہویا ڳیا، تے علامہ صاحب واللہ۔ جگر تے ہتھ رکھ کے واقعہ سݨ۔ تیرا نوجوان کڑیل بیٹا وفات پا ڳیا۔ آ غسل ݙے لے، کفن پوا لے، پتر دی آخری دیدار کر لے، جنازہ پڑھا لے، ول چلا ونڄیں۔ حضرت ہزاروی رحمت اللہ علیہ آہدن، لوگو، میرے پتر نوں ونڄو غسل ݙیوو، میرے پتر نوں کفن مولا نا، نہیں ولے واپس۔ اے تاں عالم ہا، مفتی ہا، شیخ الحدیث ہا۔ آ تینوں لاہور دی ہک ڳالھ سݨاواں۔ 1973 دے اندر جݙاں آئین پاس کراوݨ واسطے ختم نبوت دے علماء اور جمعیت علماء اسلام دے علماء، تحفظ ختم نبوت دے علماء، بریلوی علماء، اہل حدیث علماء، انہاں مل کے ریلی کڈھی بھئی تاں ختم نبوت دا بل پاس کرواؤں، قادیانیاں نوں کافر قرار ݙیواؤں، تاکہ او اپݨی مسجد نوں، اپݨی عبادت گاہ نوں مسجد نہ آکھ سکن، اپݨے آپ نوں مسلمان نہ آکھ سکن، اپݨے آپ نوں مسلمان نہ سݙوا سکن۔ اے قانون پاس کرواوݨ واسطے جلوس پیا آندا لاہور بند روڈ دے اتے۔ ساݙے مہمان آندے پئن، انہاں دا استقبال کرݨا چاہیدا یا ایویں خاموشی نال ٻہسو؟ ذرا کھڑے تھی کے استقبال کرو۔ نعرۂ تکبیر! زوردار، زوردار، نہیں کجھ پیا تھیندا نا، پولیس ہی کھڑی ہے۔ نعرۂ تکبیر! تاجدار ختم نبوت! منݨ والے جیڑھے وے، ہی سال اللہ تہاکوں عمرہ کراوے۔ تاجدار ختم نبوت! میں اے زور لائن، میکوں اللہ ݙکھائے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، تشریف رکھو سارے۔ میں ہاں حضرت نصر اللہ مالکی صاحب دا مہمان، اے ساݙے مہمان ہن۔ انہاں دا میں میزبان ہاں، اے ساݙے مہمان ہن۔ تے ساݙے ملک پاکستان دے وچ آئن سانوں قرآن سݨاوݨ واسطے۔ توجہ کیتی ٻیٹھے ہو؟ اوئے بہرا نکلو، بہرو، بہرو، او بہرو پترا، بہرو۔ لاہور بند روڈ اتے ختم نبوت دے کارکن جلوس کڈھی آندے ہن۔ ختم نبوت، تاجدار ختم نبوت دے نال لاہور the road گونجدا پیا ہا۔ ٻئے پاسوں ہک بیوہ ماء پتر پرناوݨ ویندی پئی ہئی۔ علماء دے قریب آئی ہے، آہدی ہے، خیر ہے، اڄ کیا جلوس کڈھی ودے ہو؟ علماء آہدن، بی بی، توں ونڄ پتر پرنا، قادیانیاں چوہڑیاں ختم نبوت تے حملہ کر ݙتا۔ قادیانیاں ختم نبوت تے حملہ کر ݙتا ہے۔ اساں نبی دی ختم نبوت واسطے، اسی نبی دی ختم نبوت دے تحفظ واسطے جلوس کڈھیا ہے۔ او مائی شودی سادی ہئی، ان پڑھ ہئی، آہدی او قادیانی کئی بلا ہن۔ علماء ݙسیندن، بی بی، انہاں دا ہک وݙا کنجر ہا، اس جھوٹا دعویٰ کیتا نبوت دا، ساݙے نبی نوں آخری نبی نہیں منیندے۔ آہدی اچھا اے ڳل ہے، واپس ولی اے، پتر دے سر توں سہرا لہا لیا ہے۔ پتر نوں آہدی اے، بیٹا، میں تیری بیوہ ماں ہاں، میں ساری زندگی لوکاں دے گھراں دے کم کریندی رہی ہاں، کم کر کر کے میں تینوں پلیندی رہی ہاں۔ بیٹا، میرے نبی دی عزت دی ڳل آ ڳئی ہے، بیٹا، نبی دی ختم نبوت دی بات آ ڳئی ہے۔ ونڄ سہرا لہا چھوڑ، ختم نبوت دا جھنڈا چا، اگر شہید ہو ڳئی ہو، اللہ جنت دیاں حوراں نال تیرا نکاح کریسی۔ اگر زندہ ول آیا ہو، میں تیری بیوہ ماں، میرا ہکو ہکو پتر ہے، میں تیرے نال وعدہ کرینی ہاں، میں تیرا ول نکاح کریساں، تیری شادی کریساں۔ میں قیامت والے ݙینہہ نبی دے متھے کیویں لڳساں جو میں پتر پرنیندی رہی ہامی، قادیانی ختم نبوت تے حملہ کریندے رہے۔ ونڄ بیٹا، نبی دی ختم نبوت دا جھنڈا چا۔ اچھا بھئی، جیڑھے ڈبے دے پلے ہوئے ہو، او نہ ٻولو، جنہاں اماں دا 2 سال دودھ پیتے ہو، تاں ٻولو میرے نال۔ نعرۂ تکبیر! تاجدار ختم نبوت! تاجدار ختم نبوت! جیڑھا زور ݙے کے اللہ دے حکم نال ہی مہینے ونڄے عمرے تے۔ تاجدار ختم نبوت! جوان آیا، تاجدار ختم نبوت دا نعرہ ماریا، جھنڈا چایا، ختم نبوت دا، لاہور بنگ روڈ، 1973 دی ڳل۔ نعرے مریندا ویندے، گرجدا ویندے، نبی دی عظمت دا جھنڈا چائی ویندے۔ قادیانی ہک چوڑا لکا ٻیٹھا چوبارے تے، اتھوں نے فائر کیتے، جوان دے سینے چا لڳا۔ اوندے سینے they are پار ہو ڳئی ہے۔ جوان دی لاش لاہور بنگ روڈ تے تڑپدی پئی آ۔ جݙاں امی نوں پتہ لڳیا ہے، یار جیڑھی ماں دا جوان پتر ٹر ونڄے، اس ماں دا کیڑھا جیوݨ ہوندا ہے۔ لیکن بیوی دوڑ پئی ہے، دوڑدی دوڑدی شہید دی میت تے آئی ہے، شہید دی لاش تے آئی ہے۔ جیویں آسمان والے پاسے منہ کر کے آہدی ہے، اللہ، مینوں ہکو ݙتا یا، اللہ میں بیوہ ہاں، اللہ میں بیوہ ہاں، مینوں ہکو ہکو ݙتا یا، اللہ میں ختم نبوت توں قربان کر ݙتے۔ اللہ بیوہ ماں دی قربانی قبول فرما۔ بی بی آہدی ہے، اللہ میری قربانی قبول فرما۔ علماء نوں مخاطب کیتا، کارکناں نوں مخاطب کیتا، لاہور دے لوکاں نوں مخاطب کیتا، گرد و نواح دے ڳئے ہوئے لوکاں نوں مخاطب کر کے بی بی آہدی ہے، او لوگو، مینوں مبارک ݙیو، میں شہید دی امی ہاں، میں شہید دی وارث ہاں۔ لوگو، مینوں مبارک ݙیو، میں پتر دی لاش تے ویݨ کرݨ نہیں آئی، میں پتر دی لاش تے سر مٹیاں پاوݨ نہیں آئی، میں پتر دی لاش تے سینہ کوبی کرݨ نہیں آئی، میں پتر دی لاش تے گریبان کھولݨ نہیں آئی، میں پتر دی لاش تے سر توں چادر لہاوݨ نہیں آئی۔ لوگو، مینوں مبارک ݙیو، میں شہید دی امی ہاں۔ اس مجمع وچ ٻیٹھے ہن ختم نبوت دے کارکن، کوئی نہ؟ ختم نبوت دے دیوانے ٻیٹھے ہو؟ جیڑھے ختم نبوت دے دیوانے ہو، ہتھ سدھا کھڑا کرو، سدھا، سدھا۔